دعائیں برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ و آبائہ فی هذه الساعة الوفیق الساعة من ساعة الليل والنهار ولیم و حافظ و قائد و ناصر و دلیل و معین عطار اسکنہ و رزقات توبت و تمت و عزیزت خریدہ یا رب محمد و آل محمد رب صلی اللہ محمد و آل محمد یا مالک و خالق بانی مجلس و صف ماتم بچھایا زہر دلال اپنی بارگاہ میں قبول اور منظور یا کریم اللہ نواز کے پاک مولا سجاد دا خطیب ولایت علی علامہ سید فدا حسین نقوی شاہ صاحب دا کے بھیجے سارے دعا مانگو مالک شمع کلی عطا فرمائے خیر خیریت دینا جو بھی مومن دل میں ایک حجات لے کے بیٹھے کریم اللہ سارے ہمیں ایک حجات میں جیل دی نوکری ذاکرین دی پڑھائی ازاداران دا پرسات تسا مومنین دا اس پاک مقدس دربار چکور آیا زہر دلال اپنی بارگاہ وچ قبول اور منظور ساڑھے بار میں حاجی بقیت اللہ وارث زمانہ دے ظہور اچتاج اللہم صلی اللہ محمد و آل محمد صلوات مل کے اچھی آواز صلی اللہ محمد و آل محمد آفی اطلاق تشریف فرماؤ صلوات کا پڑھنا عظیم عبادت ہے اللہم صلی اللہ محمد و آل محمد اپنے گناہوں دی معافی واسطے بلند تر صلوات پڑھو اللہم صلی اللہ محمد و آل محمد امام زمانہ دے ظہور و تاجی واسطے اکھا بند کر کے اچھی آواز دینا صلوات پڑھو اللہم صلی اللہ محمد و آل محمد نعرہ تکبیر اللہ اکبر اللہ اکبر اللہ علی علی خالق ہے علی دے خالق و مالک کا نام بلند آواز دینا چاہو نعرہ تکبیر اللہ اکبر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ او گھر بستے رہن جا بستی رہے او ڈیرے بستے رہن جتھے نبیاں دے سردار نبی دا ذکر ہوندے اچھی آواز دے نال اعتراف کرے سنارہ رسالت یا رسول اللہ یا رسول اللہ نعرہ حیدری یا حیدری بھائی جانوں میں ہاتھ بلند کر کے ختم قرآن دا ثواب حاصل کرو اچھی بولو حیدری یا حیدری نعرہ حیدری یا حیدری حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردہ باد یزیدیت مردہ باد اہل بیت دشمنہ تلانا بے شمار سیدہ دا حق کھانا لیا تلانا بے شمار سلواتی میں دی پڑھو جو سیدہ راضی ہو گئی اللہم صلی اللہ محمد و آل محمد لو جی لمبی چوڑی حاضری نہیں بالکل مختصر دی حاضری میرے تو بعد میرے واجب الاحترام سیدزادہ سید علی وجی شاہ صاحب تشریف فرمائیں تو انہوں ڈھیر فضائل اور مصائب سنا سن کیونکہ میرا گھر ہے اس گھر دا نوکر ہاں حاضری لوامنے ضروری ہے ذاکری منوانے نہیں جی بابا جی میرے حق اندر دعا چکر ہے جی 4:17 اس دے بعد ایک شعر قصیدے دا اس دے بعد اگر طبیعت ہوئی تو سوزیاں دے نال قصیدہ نہیں تے اجازت جاؤں گا ہے اجازت جی 4:17 جناب جو خراب پاویے سارے دا پروگرام ایک صلوات پڑھ لو چاہیے اللہم صلی اللہ محمد و آل محمد روح ازاں ہے باپ تو بیٹا نماز دی بابا گل امام حسین بادشاہ دے ماتمی نالے عزادات دے نالے اور نمازی ماتمی دے نالے 4:17 دے میں چیک کر لینا کہ میں کنا پڑھنا ہے جناب پورا میں کنا سننا ہے روح ازاں ہے باپ تو بیٹا نماز دی پہلے بندے تو لے کے آخری بندے تک دعوت فکر دے رہے ہیں جھولیاں پھیلاؤ خیرات پا دے وہاں روح ازاں ہے باپ تو بیٹا نماز دی مسجد علی کی ہے تو مصلی حسین کا بڑا معیار سماعت دی کیا بات ہے روح ازاں ہے باپ تو بیٹا نماز دی مسجد علی کی ہے تو مصلی حسین کا اور جاگیر کبریا ہوئی تقسیم اس طرح کعبہ علی کا عرش معلا حسین کا کعبہ علی کا عرش معلا حسین کا 4:17 اور حسین بادشاہ دی عظمت دیاں اس کے بعد بالکل نواں قصیدہ تو پھر لین جانے تے حسین جانے زمانے بھر میں صدا ہر گھڑی حسین کی ہے حسین بیٹھے ہو مست بیٹھے ہو موالی بیٹھے ہو حسین بادشاہ دے عزادار بیٹھے ہو
میں امام حسین بادشاہ دے سارے ماتمیاں دے نوکر ہاں عزاداراں دے نوکر ہاں زمانے بھر میں صدا ہر گھڑی حسین کی ہے اور جدھر بھی دیکھو ادھر روشنی حسین کی ہے زمانے بھر میں صدا ہر گھڑی حسین کی ہے اور جدھر بھی دیکھو ادھر روشنی حسین کی ہے اور یزید زادے کبھی کربلا نہیں جاتے کیوں وہاں خریدی ہوئی ساری زمین حسین کیا بات بڑا سونا استقبال لو جی موضوع سرکار عمران دن بھی سرکار عمران دن لیکن چلو ایک قصیدہ ایک حملہ سرکار مولا عباس دی تلوار دا تارو سنا دے اس کے بعد ایک جملہ سرکار عمران دا تے ممبر سیدزادے دے والے اے اجازت سارے قصیدے دا پروگرام ہے مل کے صلوات پڑھ لو چاہیے اللہم صلی علی محمد جنگ صفین واقعہ تواڈے بچیاں نوں یاد پاک علی بادشاہ اپنے 18 پتراں دے پاسے مخاطب ہو کے آکھیا کیڑا ہے جیڑا میرا پتر اج جنگ لیا سی قصہ مختصر میں بہت ہی لمبی چوڑی وضاحت تشریح نہیں کرنی قصہ مختصر مولا غازی عباس علمدار نوں جنگ دی اجازت مل گئی پاک مولا غازی عباس علمدار علیہ السلام اپنی تلوار دے پاسے ڈٹھا تلوار دے پاسے ویکھ کے جیڑا پاک مولا عباس گل کیتی ہے وہ قصیدہ جناب دی نظر کر بسم اللہ ایک صلوات میں دی پڑھو جو تہاڈی آواز نجف تک پاک مولا عباس اپنی تلوار دے پاسے ڈٹھا تلوار دے پاسے دیکھ کے غازی مولا گل کی تلوار میری میدان دے وچ بالکل نواں قصیدہ پہلی باری ممبر حسین بادشاہ دے پڑھا اج جنگ دا انج آغاز ہووے جنت دے دو شہزادیاں نوں میرے ہر ایک وار تے ناز ہوئے جڑے لفظاں نال پیار کر دے میرے نال سفر کریا جے غازی مولا تلوار دے پاسے ڈٹھا دیکھ کے گل کیڑی کیتی بنینج ماحول میدان دے وچ اسمان میں جھک جھک کے ویکھے جنگ صفین نظر ذہن جنگ صفین دے پاسے لے کے جاؤ تانوں لطف آ جاوے غازی مولا تلوار دے پاسے لے کے گل کیڑی کیتی بنینج ماحول میدان دے وچ اسمان میں جھک جھک کے ویکھے چلے اتنا تیز تو دشمن تے جبریل بھی رک رک کے واہ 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 ہاں بنینج ماحول میدان دے وچ اسمان میں جھک جھک کے ویکھے چلے اتنا تیز تو دشمن تے جبریل بھی رک رک کے ویکھے او تیرا پہلا حملہ دشمن نو میدان چ کر برباد دے اے منظر ویکھ کے خیمے وچ خود بابا علی بھی داد دے واہ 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 جیڑا رازق ہے دو جگ دا میرا پیو ہے چہرہ رب دا تے میں ہاں خود جلال مرتضی کیا بات ہے میرے مولا غازی تلوار دے نال گل کیتی اس ویلے تلوار مسکرا جیڑا جواب دیتے جناب یہ جھولیاں خیرات پاونا چاہنا تلوار بلاخر بھول پئی میرا کتنا وقت نرالا سبحان اللہ نتیجہ دینا چاہنا سر چاہے دے جڑے لفظاں دے نال پیار کر تلوار بلاخر بھول پئی میرا کتنا وقت نرالا ہے توجہ
तलवार बिला कर भोल पई मेरा कितना वक्त निराला है मेरे नाले खुद पे बोल दहे जड़ा बन सी अलमा तलवार बिला कर भोल पई मेरा कितना वक्त निराला है माशाल्लाह माशाल्लाह मेरे नाले खुद पे बोल दहे जड़ा बन सी अलमा वाला है मैनू मानत फकर इस गल दा सहारा दे उस दे हथ विच हां इत्थे ढेर लगणगे लाशां दे अज मैं अब्बास दे हथ विच मेरे बख्तां दी हद कोई नहीं अज मेरे तो वध कोई नहीं के मैं हां तलवारे बावफा थोड़ी जिंदगी होवे थोड़े मयार समाज की क्या बात है कि मैं हां तलवारे बावफा जिहड़े वेले तलवार गल कीती उस वेले मौला गाजी अब्बास दा घोड़ा अशल इवें कन चाहे तलवार दे पासे देख के मेरे मौला गाजी अब्बास दी सवारी मुस्कुरा के गल केड़ी कीती तलवार तू मैनू जान दी नहीं मेरी कितनी शान सुभान अल्लाह क्या बात है सुभान अल्लाह जी बंदा मौला अब्बास नू मनदा होवे सोचदा ना होवे ये जमीन ते नहीं बह सकदा कायनात दी कीमत दा शेर मौला गाजी दा घोड़ा तलवार दे पासे मुखातब होके गल केड़ी कीती तलवार तू मैनू जान दी नहीं मेरी कितनी शान निराली है मैनू रिस्क ओ बीबी भेज दिए जड़ी गाजी साहिबान बन के मेंबर हुसैन बादशाह ते खड़ के मौला गाजी अब्बास दे घोड़े दा तारीफ सुनावना चाहना पाक मौला गाजी अब्बास दा घोड़ा तलवार दे पासे मुखातब होके गल केड़ी कीती तलवार तू मैनू जान दी नहीं मेरी कितनी शान निराली है मैनू रिस्क ओ बीबी भेज दिए जड़ी गाजी पालन वाली ओ मैं चावा धरती उल्ट देवा मेरे अंदर जज्बा थोड़ा नहीं मैं पीर अब्बास दा घोड़ा हां मैं विच मैदान बगोड़ा मैं फौजा ते छा जावा दुश्मन दे पीसा जावा के मेरे ते गाजी दी निगाह जेड़े वेले मौला गाजी सफीन दे मैदान च पहला कदम रखिया लश्कर ढेर गाजी है कल्ला एक बंदा वध के आंदा गाजी अपना तारफ सुना तू कौन है उस वेले मौला गाजी दे चेहरे ते जलाल आया सुभान अल्लाह या इंज क्यों ना आखा रब्बे सुल जलाल दी झलक बाबुल हवाइज बादशाह दे चेहरे ते नमदार हुई उस वेले उम्मल बनीन दलाल मुस्कुरा के भाईजान सारी फौज दे पास मुखातब होके गल केड़ी कीती अल्लाह दे हत्थां दा हत्थ हां चेहरा हां खुदा दे चेहरे वाह वाह सुभान अल्लाह अल्लाह दे हत्थां दा हत्थ हां चेहरा हां खुदा दे चेहरे दा शबीर ने मैनू आख्या है मंजर दोहरावा खैबर वाह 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 क्या बात है
شبیر نے مینو آکھیا ہے منظر دہراواں خیبر دا او بن کے خیبر لگ کے حیدر اج وچ میدان دے لڑنا کہ حشر تلک سفیانیاں نے میرے پاک علم تو ڈرنا سرکار نگہبان رسالت سرکار عمران دے ایام موضوع ہے کیونکہ میرا حق بن دے چلو جس موضوع دی مجلس ہوئے اس موضوع دا تھوڑا تذکرہ کیتا اجازت ہے جناب عمران دا آپ نے جولیاں خراب پا لویے جس شخص کو عمران کا عرفان نہیں ہے ادب سر زمین تے نوکری دے شرف حاصل ہو جس شخص کو عمران کا عرفان نہیں ہے ایمان کی قسم صاحب ایمان نہیں ہے جس شخص کو عمران کا عرفان نہیں ہے ایمان کی قسم صاحب ایمان نہیں ہے اور جو حضرت عمران کے ایمان پہ کرے شک حیوان سے بدتر ہے وہ انسان نہیں کیا بات ہے اور پیار کر عمران سے یہ تو ولی کا باپ ہے پیار کر عمران سے یہ تو ولی کا باپ ہے اور خود سراپا نور ہے نور جلی کا باپ ہے اور حضرت ابو طالب کے بارے میں کیا یہ نہیں کافی ہے خدا جیسا علی اور یہ علی کا باپ ہے خدا جیسا علی اور یہ علی کا باپ ہے پاک علی مرتضیٰ دے پاک بابے دا تذکرہ میں جناب یہ جھولیاں خیرات پڑھنا چاہنا ایک سلوات پڑھ لو چاہیے بات کل ایمان کے باپ کا تذکرہ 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 عین اسلام ہے عین ایمان ہاتھ اٹھتے پے نے حسین بادشاہ دی ذریعے نال معصوم امام حسین بادشاہ نہ ہاتھاں نو کسے کمینے دا محتاج نہ کرے فرد ثانی جناب دیاں جولیاں دی خیرات پاونا چاہنا کل ایمان کے باپ کا تذکرہ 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 عین اسلام ہے عین ایمان ہے کل ایمان کے باپ کا تذکرہ عین اسلام ہے عین ایمان ہے کل ایمان
जन्नत दा माहौल बन गया। कुछ मुसलमान कहते हैं काफिर है वो, काफिरों ने कहा वो मुसलमान है, काफिरों ने कहा वो मुसलमान है। एक एक लफ्ज कीमती है, एक एक लफ्ज दे नाल सफर कर दे आओ, थोड़ी इबादत मुकम्मल करवा देवा भाईजान। जेड़े लोग आखदे सरकार इमरान कलमा नहीं पढ़िया, सरकार इमरान कलमा नहीं पढ़िया, उन्हां लोगों को मुखातब हो के आदा पिया तू पहले कुरान पढ़ा कहे, माशाअल्लाह तू पहले माशाअल्लाह कुरान पढ़ा कहे, फिर लफ्ज़े इमरान पढ़ा। तवज्जो तो तालिबा, तू पहले कुरान पढ़ा करे, फिर लफ्ज़े इमरान पढ़ा कर। हाँ भाई आज से फितरत का पहला मुसव्वे है वो, कुर्ब इस्मत का नूरे मुसाफिर है वो। नतीजा देना चाहना भाईजान, अली दे बाबे दा तारफ सुनावना चाहना, तू पहले कुरान पढ़ा कहे, फिर लफ्ज़े इमरान पढ़ा कर। हाँ भाई आज से फितरत का पहला मुसव्वे है वो, सुल्ब इस्मत का नूरे मुसाफिर है वो, सुल्ब इस्मत का नूरे मुसाफिर है वो, मुस्तफा की मुवद्दत का ज़ाकिर है वो, फिर भी दुनिया ये कहती है काफिर है वो। शेर मुकम्मल करना चाहना भाईजान, एक एक लफ्ज़ पे गौर करो। आज से फितरत का पहला मुसव्वे है वो, सुल्ब इस्मत का नूरे मुसाफिर है वो, सुल्ब इस्मत का नूरे मुसाफिर है वो, मुस्तफा की मुवद्दत का ज़ाकिर है वो, फिर भी दुनिया ये कहती है काफिर है वो, जिसके इसमें गिरामी पे कुरान में, जिसके इसमें गिरामी पे कुरान में आज भी सूराए आल इमरान है। जिसके इसमें गिरामी पे कुरान में आज भी सूरह आले इमरान है। आनन कलमा नहीं पढ़िया, कलमा नहीं पढ़िया, कलमा नहीं पढ़िया, सर चार दिन वाली दे बाबे दा तारफ सुनावा, जो केडियां अजमतां दा मालिक है, निगहबाने रिसालत मेरा पाक मौला, केडियां अजमतां दा मालिक है। पहले सुन ये बाप है किसका, पहले सुन ये बाप है किसका, फिर बतला मैयार तू इसका, पहले सुन ये बाप है किसका, फिर बतला मैयार तू इसका। कि मैं भाईजान इसका पहलू बदलना इबादत बनी, इसके दामन को छू के तहारत चली। क्या बात है, सुभान अल्लाह। अली के बाबे दा तारफ सुनाना चाहना भाईजान, पहले सुन ये बाप है किसका, फिर बतलाओ मैया और तू इसका। हाँ भाई इसका पहलू बदलना इबादत बनी, इसके दामन को छू के तहारत चली, इसके दामन को छू के तहारत चली। मेरा मौला है सारे जहां का वली, एक अल्लाह अली एक बंदा अली, जिसके बेटे को लोगों
شاعری دا لطف تان دے پہلے شعر تو دوسرا شعر زیادہ وزن رکھدا ہوے کائنات دی قیمت دا شعر جناب دی جھولیاں وچ خیرات پاونا چاہنا دسنا چاہنا جو میرا مولا کیڑیاں عظمتاں دا مالک ہے کیڑی شان دا مالک ہے علی دا پاک بابا تو ہے جس کو ماننے والا تو ہے جس کو ماننے والا اس نے اس اسلام کو پالا نتیجہ دینا چاہنا چاچا جی تو ہے جس کو ماننے والا اس نے اس اسلام کو پالا ہاں بے کچھ رسولوں سے بھی جس کا رتبہ بڑا خود محمد نے بھی جس کا کلمہ پڑھا ہاتھ بلند کر کے بولو حیدری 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 شعر مکمل کرنا چاہنا بابا جی تو ہے جس کو ماننے والا اس نے اس اسلام کو پالا بے کچھ رسولوں سے بھی جس کا رتبہ بڑا خود محمد نے بھی جس کا کلمہ پڑھا خود محمد نے بھی جس کا کلمہ پڑھا جس کے پہلو میں اسلام پلتا رہا اور انگلی پکڑ کر محمد سے بھی جس کا رتبہ بڑا خود محمد نے بھی جس کا کلمہ پڑھا خود محمد نے بھی جس کا کلمہ پڑھا جس کے پہلو میں اسلام پلتا رہا اور انگلی پکڑ کر محمد چلا آیتوں کی زمین جس کی آگوش ہے آیتوں کی زمین جس کی آگوش ہے فکر تطہیر ہی جس کا دامن ہے آخری شعر قصیدے دا اس دے بعد ایک بین ممبر سیدزادے دے حوالے سرکار عمران دی کل زندگی ہے 80 سال اس جہان وچ منتقل ہوئے لہر وچ اتاریا گیا سرکار عمران جڑے ویلے لہر وچ اتارے گئے قبر دا منظر سناونا چاہنا بھائی جان نور کا رتبہ سمجھاتا ہوں قبر کا منظر دکھلاتا ہوں سرکار عمران لہر وچ اتارے گئے اللہ تعالیٰ ملائکہ نو بھیجے صاحب کتاب گھنن جاؤ جڑے ویلے ملائکہ صاحب کتاب نہیں گھنیا واپس گئے اللہ کہے صاحب کتاب گھن کے کیوں نہیں آئے اس ویلے ملائکہ کبریا دے پاس مخاطب ہو کے گھر کیڑی کیتی کہ میں بھائی جان خود ہے مولا علی سر جھکائے ہوئے ساتھ زہرا کے سر منظر دکھلاتا ہوں حساب کتاب گھنن واسطے گئے ہاوے حساب کتاب گھن کے کیوں نہیں ہے اس ویلے ملائکہ کبریا دے پاس مخاطب ہو کے گل کیڑی کیتی ہاوے خود ہے مولا علی سر جھکائے ہوئے ساتھ زہرا کے سر میں ہے آئے ہوئے ساتھ زہرا کے سر میں ہے آئے ہوئے ساتھ زہرا کے سر میں سجائے
نتیجہ دے کہ بھائی جان ممبر چھڑنا جانا خود ہے مولا علی سر جھکائے ہوئے ساتھ زہرا کے سرور ہے آئے ہوئے ساتھ زہرا کے سرور ہے آئے ہوئے اور عصمت کی چادر بچھائے ہوئے سارے بیٹھے ہیں محفل سجائے ہوئے حکم دے کیا کریں ہم پریشان ہیں حکم دے کیا کریں ہم پریشان ہیں حکم دے کیا کریں ہم پریشان ہیں آج تو پاک عمران مہمان ہے سردار کلندر اب آپ کے سامنے خطیب ولایت علی جناب علامہ سید علی وجی شاہ صاحب